سرجمیں ملک ءِ وڑا بلوچستان ءِ شہر تربت ءَ ہم گران بھائی ودتہ۔ ہمک مردم اثرمند انت، واہ ءُ زاری انت مھلوک ءَ را۔ وھدے کہ ما ہمک رندا سبزی مارکیٹ، فروٹ مارکیٹ ءَ وھدے کہ جست کناں کہ آ گوشاں کہ اے گران بھائی منڈی ءَ چی انت۔ وھدے کہ منڈی ءِ مردماں جست کنے آ گوشاں کہ مین منڈی، مستریں منڈی کراچی ءَ گران بھائی استیں۔ بیا جست کنے کہ مھلوک ءُ منڈی ءِ مردم چی گوشاں۔ اودا آرت 140 کلدار کہ 50 کلدار کلو ہے، ماہی 1200 گور کلو ہے۔ ما خدائی قسم ہے، اے شپی پرا شپی مورا بٹو چٹنی، خدائی قسم ہے گپ غلط نہ، روچا نان نے۔ صبح سر 10 10 کلدار بسکوٹ گرا، چو گوجنگا اسکول پیسہ نے، کاربار دا مارا موجود نہیں۔ اول در وجہ برتگا موت عمران ہے، مانگی عمران آورتا، نو باجو عمران مانگی آورتا، نو شہباز شریف گندہ تری۔ آرت سر، کلوے 160 ایں۔ ما غریبیں مردماں، مطلب، درا چا بزگاں، او روزگار نی، او اے سبزی ایں، گوشت ایں، 800 روپیہ کلوے شتا۔ ما چو بزگاں، بازیں لوگاں آس روک نہ بیوجا۔ اور ما سک بزگاں، ملازم بھی بزگاں، جے وی ٹیچراں چوک وانینگاں، و نزاناں ما چون بکناں۔ سر جی، آرت روگن بہ بی یا آرت بہ بی یا شکر بہ بی یا مرگے گوشت بہ بی، اے درست انو بڑتگاں۔ اور مستریں انو مصیبت ہمیشیں کہ 50 روپیہ ءِ آرت 150 روپیہ شتا اور عام مردم 1000 روپی کمانی، یک مزدوری 1000 روپی کمانی، آرت اگر 2 کلو استعمال بہ بی 300 روپیہ ہاں۔ آ نظام ما آرتا بوریں یا چاہا بوریں یا دگہ چاولیں، روگنیں، ہر چیز ہستی انو برزا شتا۔ سبزی و فروٹ ءِ خاص کر انوگیں ٹیم ءَ مہنگائی ءِ مستریں وجہ ہمے کہ بازیں ہورانی وجہ ءَ سیلاب بوتگ اتاں۔ تقریباً بازیں جاگہ ءَ فصل پیماز انت، ٹماٹر انت، فروٹ وغیرہ انت، سیلاب ءَ تباہ کتگ اتاں۔ پیماز اے کہ بازار ءَ بہا انت، ترکیہ چہ پیداک انت۔ پیسرا ایران ءَ چہ اتکگ بوتگ، نوں ایران ءَ بھی ہمے شارٹیج انت۔ ہمے واسطہ ہم پیماز ءِ سرا ہچ وڑیں چے بوگا نہ انت، ٹماٹر انت، باقی سبزی وغیرہ سارگی نسبت چہ شریں حدے تک انوں جھل انت۔ مئے کرا انتظامیہ ریٹ بندی حوالہ تقریباً دو ہفتگ ءِ سرا مئے میٹنگ ہست انت گوں اے سی صاحب ءَ و پرائس کنٹرول والا کاں۔ ہرچی کہ مئے ہما ریٹ با، ما وتی ہول سیل ریٹاں دیاں، تقریباً 10 چہ 20، 15 روپی، 20 روپی یک کلو ءِ سرا منڈی و بازار ریٹاں شاں سمجھو پرک ایر کناں۔ مھلوک ءِ گوشگ انت ہمک سامان گران انت، مارکیٹ ءِ تہا گران بہائی انت، بلے وھدے کہ ما اے بیپاری مردماں جست کناں، آ گوشاں کہ سامان منڈی ءَ چہ گران انت۔ منڈی ءِ مردم گوشاں کہ سامان کراچی ءِ منڈی ءَ چہ گران انت۔ اے جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ضلع انتظامیہ ءِ ذمہ داری انت کہ آ مھلوک ءَ را ریلیف بہ دنت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔